أمتي يا ويح قلبي ما دهاك دارك. أنا إسكما كودرس يسلم إن عورتك تغلط قيتوان يمشف لواتوان أنت سلقواس عورتك تطيق على عورتك منك بحر من دماء كل جزء بورا نزي قرآن داخت مانا لك محكا لحجن رمضان كلمة القرآن غير ما يقلن سنتو تعصد ويح قلبي ما دهاك دارك الميمون السو مع كمامة إليه سنبر اللي نجيتا تزاز اللون الجلو أي قبانيم كسو من مليالا فنقتلنا الوطع أيشا لنيم على درقهم بلو السم كل جزء منك مهدوم المنابر تغرى سر حدنيئة في سطور. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا للإسلام وعلمنا القرآن خير الكلام وجعله نورا وحياة للقلوب وشفاء لما في الصدور، وأشهد أن نبينا وعظمنا وقدوتنا ومخرجنا من الظلمات إلى النور محمد رسول الله صلى الله عليه وسلم وعلى الطيبين الطاهرين وعلى صحبتهم الراشدين، وبعد، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله يدي متكس دتموكرو يعني زاري أرستجي قربكوت بالله فكاد ወጣቱ ወይም ደሞ ወጣትነት በእስላም ያለውን ቦታና ወጣቶች በእስልምና ሊኖራቸው የሚገባው ሚና ምንድነው? እስልምና ላይ ወጣቱ ወይ ተስፋ ነው ወይ ስቃይ ነው? ያ ማለት ወጣቱ ዲኑን ካወቀ እምነቱን ከተረዳ አላህ ጋር ከተቀረበ ወደ እስልምና ከተጠጋ ለእስልምና ተስፋ ሆኖ መኖር ይችላል። ነገር ግን ወጣቱ የተፈጠረበትን ሐደፍና ዓላማ ዘንግቶ ለተፈጠረበትና ለተከለቀበት ዓላማ መኖር ሳይችል ቀርቶ ግዜውን በከንቱ ካሳለፈ ለእስልምና ስቃይ ነው። ለምን? ከፍተኛውን የማህበረሰብ ቁጥር ወክሎ ስለሚይዝ። ለዚህ ነው እንግዲህ እንደሚገለጸው ከ165% በላይ የሚለውን የማህበረሰብ ክፍል ብንመለከተው ወጣቱ ሆኖ እናገኘዋለን። ይሄ ወጣት ክፍል ግን ምን ያህል እምነቱን ተረርቷል? ምን ያህል ወደ እምነቱ ቀርቧል? ምን ያህል ፈጣሪውን አውቋል? ምን ያህል የነብያችንን ሰንሰለት መንገር ተረርቶና አውቆ በህይወት ላይ ይፈጽማል የሚለው ነገር ያንዳንዱ ማህበረሰብ ክፍል ውስጥ የሚጠየቅ ጥያቄ ነው። ወጣትነት ተብሎ ሲነሳ ፊት ለፊት የተቀመጣችሁ ማያችሁ ወይም ደግሞ ፊት ላይ ያላችሁትን ወንድሞች ወንዶች ብቻ የሚመለከት አይደለም፣ ሴቶቻችንም ማለት ነው። ሴቶቹም የዚህው አካል ናቸውና ሁለቱንም ይመለከታል። ለዚህ ነው እንግዲህ እስላም ያነሳቸውን በቁርአን ላይ የገለጻቸውን ቃሙ ሰልከውን የህይወት ህግ ለወጠላቸውን ሰዎች ማየት ግድ ይላል። ቁርአን ለዚህ ወጣት በጣም ልዩ ትኩረት ሰጥቷል። اهتمام غير عادي ያደረገው የሚገርም ትኩረት ከሚገርም በላይ ነው። ግንዛቤ ሰጥቶ እንዲያልፍ ሰው ልጅ ያደረገው ተአምራቶች ሰርቶላቸዋል፣ የህይወት ህግ ለውጦላቸዋል፣ አስተካክሎላቸዋል ወይም ቀይሮላቸዋል። ለማን? ለወጣቶች ሲባል። ከዛ አንጻር እና ያለን መነሻችን የሚሆነው የቁርአን ነው። አላህ እንደ ተአምር አድርጎ በቁርአን ላይ ያቀረባቸው ወጣቶች በጥንካሬያቸው የሚገለጹ ለእስላም ተድያ መስዋዕትነት የከፈሉ ይህን ሪሳላ ለሰው ዘር ለማድረስ ህይወታቸውን ማንነታቸውን አሳልፈው የሰጡ የመጣውን ነገር በጸጋ የተቀበሉና ለእያንዳንዱ ነገር መስዋዕት ለመክፈል ፊት ለፊት የቆሙ ወጣቶችን በቁርአን ላይ ይገልጻቸዋል። እንደ መጀመሪያ የምናየው አላህ ስብሐነሁ ወተዓላ የነቢያቶች አባት ያደረጋቸው የእሱ ወዳጅነት መገለጫ የሰጣቸው ኸሊሉላህ ኢብራሂም ዓለይሂ ሰላም ሰይድና ኢብራሂም ዓለይሂ ሰላም መመልከት ለእኛ በቂ ምሳሌ هنا. فتن يقال له إبراهيم إبراهيم يبال وطات فتح يميلو قال بعربين يقوم قوى عندما يتشوك أسرى سدس كفرى سمنتو يمسكا يلي درسو ميشلوتن سن المراهقة آفلا المي يوطات أن تكو سرمي مقالج على يالو وطاتوش يميت الربات قالو إبراهيم بزيد ميلا هنا ونو نقدي يعني رسالة شكمو من نوكو تاريخي زو أصنام يسولج بعدان عملكو دوستي قباب باتشون كالله استيا من لكا شرك باتشون يميا ملكاتشون تعوتات لما سبابر التنسوت ሪሳላውን ለሰው ዘር ለማድረስ በለፉት ልፋት ውጤት ሳያገኙ ሲቀሩ የመጨረሻ እርምጃ የሚወሰዱት ይህን ሰው ነው። አላህ ሱብሓነሁ ወተዓላ በቁርአን ላይ ቃሙ ሰልከውን የህይወት ህግ ለወጠላቸው የህይወት ህግን ያስተካከለላቸው ለኢብራሂም ሲባል የተፈጥሮን ህግ እንዲቀየር ያደረገላቸው እንደምናውቀው ሰይድና ኢብራሂም ጣዖታትን ሰባበሩ። የሚያመልኳቸውን በአዳን አምልኮት ዋጋ ቢስነት ለማሳየት እርምጃ ወሰዱ። በዚህ ሰዓት ላይ የተወሰደው እርምጃ ወይም ደግሞ የበቀል እርምጃ የመልስ ምት ግን በጣም ከባድ ነበር። ለምን? የሰው ልጅ ሁልጊዜ በሐቅና በባጢል መካከል ባለው ሥራ፣ በሐቅና በእውነትና በሐሰት መካከል ባለው ፍጥጫ ላይ ሐሳቡን የሚያነሱት ሰዎች፣ ጥያቄውን የሚያነሱትን ሰዎች ለማቆም ይሄ ሂደት እንዳይቀጥል ለማድረግ የሚወሰዱት እርምጃዎች ከባድ ናቸው። ለዚህም ነው የተደረገው ሰይድና ኢብራሂምን
አንገታቸውን በሰይፍ አይደለም የቆረጧቸው ሰቅለው ሸንቅ አድርገው አይደለም ያስተኛቸው ወይም ደግሞ በቀስት መጥተው አይደለም የገደሏቸው ፈብኑ ለሁ ቡንያነን ወአልቁሁ ፊል ጀሂም የእሳት ህንጻ ገንቡለትና እዛ ህንጻ ውስጥ ወርውሩት ነው የተባሉት እሳት ህንጻ ላይ ረጅም ጊዜያት የነደደ እሳት ላይ እንዲጣሉ ነው የተወሰነባቸው ሻብ ዑምሩሁ ፊ ስን አልሙራሃቃ ወጣት እድሜያቸው አፍላ እድሜ ላይ የሚገኝ ወጣት በፈለጉት እርምጃ መውሰድ ሲችሉ ቅጣቱን ግን አበረቱት እዚህ ላይ ነው አሁን ምንናውቅ የሚገባው ዛሬ የሚታየው የሐቅና የእውነትና የሐሰት ፍጥጫ ሲራ ወይም ደግሞ እውነትን ለማጥፋት የሚደረገው በመላው ዓለም ላይ የሚደረጉት አዳኡ ልእስላም ወልሙስሊሚን የእስልምናና የሙስሊም ጠላቶች የሚያደርጉት እንቅስቃሴ የትናንት ተጨባጭ እንዳለ ያሳየናል ለዚህ ነው ቁርአን አተዋሰው ቢህም እነዚህ ሰዎች ዛሬ የሚደግሙት ተግባር ተመካክረው ነው ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ በልሁም ቀውሙን ጣጉን ተመካክረው አይደለም ጥሜቱ ግን ያገናኛቸዋል ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ ከሶስት ሺህ ዓመት የነበሩትን ከሃዲያኖችና አሁን ያሉት ከሃዲዎች ጥሜት አንድ ላይ ይሰበስባቸዋል አንድ አይነት አስተሳሰብ አንድ አይነት ተግባር እንዲፈጽሙም ያስገድዳቸዋል ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ كذلك من تعرض سيدنا إبراهيم ساتلا يتورور تأمرنا ما سيو سيدنا إبراهيم عليه السلام يا سيو تأمر من نبر يميقر من تنكاري يميقر من سبات يميقر من إخلاص نبراتشو لا الله يالله شوك إن رقيت أن ينات يميقر منو بحياتك الله بزوش قروش بزو مكراوش بزو كفاتوش تقدمونا يتلا يو كفاتوش تقدمون يتلا يمفتين فلق الله شوالن يتلا يموج أسبب وچن من شاء الله شوالن زاري تهم بيالو ترو دكتور قام مدرسة لبين سبيشاليستي هو دكتور لأني قبال لمن ما منو نقر عنني ايه والدكتور بجو شفاء اندالله من الله انين يادنين يالبي ياسبان له نعم نزي سواج خرق العادة عداون ويمدمو تلمدون الفو ويدو باياوتو قدس يبشتاو قنزابي اللورا تشويشلا شفاءو قن بمان الجنو الله الجنو اني اقن يالنا نمنات كالله انكم امن بدكتور اتشلون من نامنو ويمني تكر درسو بنيال اسر الله ودك يالو يادنين يالبي يماسمو مانو بالا سلطان زمد بقنزب ميتقزيون بقرب تفرلقو يتماكرن بالا سلطان ياسو بني حيات لي مخرج موج عمفتي فرلق اللي نالبي ياسبان له سيدنا إبراهيم عليه السلام قال الصبوت ያደርግ ሲፈጸምባቸው ያ መከራ ሲወድቅባቸው ለረጅም ጊዜ እንደደ ሰዓት ላይ ሲወሰዱ በደስታ ነበር አንድ ወጣት እንዲ ዛሂቡን ኢላ ረቢ ሰይህዲኒ እኔ ወደ ጌታዬ ነው የምሄደው እርሱም ይመራኛል ነበር ያሉት ሰይድና ኢብራሂም አረቦች እቺን ቃል የሚጠቀሙባት ሁኔታ አለች አንድ ሰው እድሜው ሲገፋ ያረጀ ሲሄድ ምን ይላል እኔ እንግዲህ ከዚህ በኋላ ተስፋ የለኝም ሞት ነው የሚጠብቀኝ ይላል እድሜው የገፋ ሰው የሚለው ነገር ነው ዳም ሰው እንግዲህ እድሜው 40 50 ያለፈ ሲመጣ የሚጠብቀው ነገር ይኖራል እሳቸው ግን ቀደም እንዳልኩት في سن المراهقة بأفلاء الميلة يتقين توصال له إنك أن نبري قلتوت كأنه اطمعنان القلب يترقى نفس بميادر قد قزو سايد جنكو تدستو عمل وبت ودى الله ميادر قد قزو لي أني ودى جتاين يميهدو رسوم من دمي مرين رقد عنيان يالو سيدنا إبراهيم عليه السلام እሳት ላይ ሲወረወሩ አሚን السر الوحي ይሄንን ሰማይና ምድር በወህ የሚያገናኘው ታላቁ መላእክት መጥቶ ጅብሪል አለይሂ ሰላም ምን ልርዳህ ብሎ ነው የጠየቃቸው አስቡት ዛሬ እኔና አንተ ብዙ መخرجን ፈልጋለን ብያለሁ ጅብሪል አለይሂ ሰላም መጥቶ ሰይድና ኢብራሂም አለይሂ ሰላምን ሲጠይቅ ምን ልርዳህ ሲላቸው ጅብሪል መጥቶ ምን ይጠየቃል ያን ጉድያ የምን ይነገራል ማድረግ ያለበትን እንዲያረግ አስተያየት ሰጠዋል አይደለም ሰይድና ኢብራሂም ግን ጉዳይ አልነበራቸው ከመخلوق ከፍጡር ጉዳይ አልነበራቸው ምክንያቱም ፍጡር ሊጎዳ የሚችለው ፈጣሪው ጉዳ ብሎ ሲለው ብቻ ነው መጥቀምም የሚችለው ከላይ በመጣት እዛዝ ነው ሁልጊዜ እናገራለሁ ሰይድና አሊ ኢብኑ አቡ ጣሊብ የሚሉት ቃል አለ ምን ይላሉ አንድ ሰው መጣ ይባላል ሰይድና አሊ ብዙ ወዳጆች ነበሯቸው በወቅቱ በጣም ተከታዮች ነበሯቸው አንዱ መጥቶ ለርሶ ካዲም አገልጋይ ጋርድ ጠባቂ ሊሆንልዎ ታላቸው ሰይድና አሊ ሰይድና አሊ መልሳቸው ምን ነበር ምጠብቀኝ ከሰማይ ነው ከምድር አሉት ሰውየውን ከምድር አላቸው አይ ከሰማይ ካልሆነ አታስፈልገኝም አሉት ለምን አላቸው ሰውየው ምክንያቱም የአላህ ትእዛዝ ከላይ ስለሚመጣ አንተ ከታች ብትጠብቀኝ ዋጋ የለውም አሉት ነገር ግን ማያዝ የምትችል ከሆነ ከላይ ያለውን ጠብቅ አህለ ወሰሃለን አሉት ያንማ የምችልበት አቅም የለኝም አላቸው ይሄ ነው ያለው ጉዳዩ ትእዛዙ ከላይ ከመጣ ማንንም ሊመልሶ አይችልም ያአላህ ሱብሃነ ወተዓላ ውሳኔ ካለፈ ማንንም ሊያቆመው ማንንም ሊያግደው አይችልም መخلوق መخلوق ነው ፍጡር ፍጡር ነው አቅሙም ያና ውስንና ውስን ነው سيدنا ابراهيم عليه السلام جبريل ما توسي عنا قراتشو من الرده بلو ستايقاتشو سيدنا ابراهيم عليه السلام من دنيا يالوت كأنت يا جبريل كمخلوق قدائي يلن يمالوت ياو قالو جبريل يالا الله تعزاز اندم ما يمتع كمان نمبالاي مردات اندم يشل آمين السر الوحي اهنن سماين نامدر بوحي يميا قرأي يوتالاك ملايكا مهنون ياو قالو نقر قن سيدنا ابراهيم سيقا بالله با الله يالا تشور قد عينتنا ايمان يتنكر نبرنا جبريل كأنت قدائي يلن يمالوت كذلك من ذلك حسبي الله ونعم الوكيل
መልካም መጠጊያን መልካም ጌታን ተጠግቻለሁ በቂ ሆነን አካል ይጃለሁ ከማንም ምንም አልፈልጋሩት የዚህ ሰዓት ላይ ነው الله سبحانه وتعالى الذي تلاق وطات مخلص موحد انكارا باريا يحقنا يا باطلن يفلق فتجا بنوراچو من غزيم حقن يا يذوت سوچ اسكالو درس حق اشنافينت مهولن يمياسيبت مغلچا يهونون بالقران لا لسيدنا ابراهيم ياسيون قالنا فقلنا يا نار كوني برد وسلاما الله ساتنا عززات مخلوق نو الناس ጦርነው እና ተዘዛ እሳት የሰው ልጅ ሊያቃጥል የሚችለው አላህ አቃጥል ሲለው ብቻ ነው እሳትን ብለናልላት ለኢብራሂም ቀዝቃዛና ሰላም ሁኝለት አላህ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እዚህ አያት ላይ የተፍሲር ምሁራኖች ምን ይላሉ አላህ እሳትን በዚህ ብቻ አያት አቁሞት በነበር ኩኒ በርደ ወሰላማ ብሎ አቁሞት በነበር እስከው መልቂያማ ድረስ እሳት አያቃጥልም ነበር ይላሉ ነገር ግን አላህ ምን አለ አላ ኢብራሂም خاص አደረገው እስትስናዓ ወጣው ልዩ አድርጎ ገለጸው ለኢብራሂም ለተባለው ወጣት ሙኽሊስ ሙህድ ባሪያችን ብቻ ቀዝቃዛ ሁኝለት አለ ወደፊት እሱን የመሰሉ ለሐቅ ሲሉ እንቅፋት የሚደርስባቸው ችግር የሚገጥማቸው መከራ ውስጥ የሚወድቁ ሰዎች ሲመጡ ለነሱና ቀዝቅዝሻለን ዛሬ ተፈልክሹ ለማን ነው ለኢብራሂም አለይሂ ሰላም ነው አለ አላህ Subhanahu Wa Ta'ala አላህ ቃሙስ አልከውን የህይወት ህግ ለወጠ እሳትን ሲፈጥረው ያቃጥለው እሳትን ሲፈጥረው ሊጎዳ ነው ለሰይድና ኢብራሂም ግን አላህ Subhanahu Wa Ta'ala ሰላምና ቀዝቃዛ እንድትሆን አደረጋል ለዚህ ነው ሰይድና ኢብራሂም አለይሂ ሰላም በሐያታቸው ተጠየቁ ይባላል በኖሩት እድሜ ውስጥ ባሳለፉት ጊዜ ውስጥ ለሶ ውድና ጣፋጭ ጊዜ ብለው የሚያስባት ጊዜ የትኛዋን አተበለው ሲጠየቁ እኔ ወላሂ በህይወቴ ካሳለፍኳቸው ደስተኛውኝ ያለፍኩባት ጊዜ ይላሉ سيدنا ابراهيم بزود استاوچن ايتوان ادميچو كغفا بوحالا بسترجنا لجاغينتوان كذا كنمرود كسو تنكون نصا الله اوتتواچوان يتلاي چگروش درسوباچو الله كذا اوتتواچوان من نبر يالوت سيدنا ابراهيم عليه السلام لني لستنياوني يالفكوبات كن اسات لا ياسالفكوات سي 3 كن غزينات يلالو يا عالم حزب طلات كونوي باند الله وداجنت ياسالفكوات غزي يلالو عليه السلام الله سراچو دلاچونا ينو انغدي الله وطاتوش لا تليو تكور ستوال تبلو ميبالو القران لا سيدنا اسماعيل كابراهيم بيت سبسان وطا عليه السلام سيدنا ابراهيم من النيا አባትየው ለአላህ ተዛዝ ሲሉ ያደረጉትን እንቅስቃሴ ልጅ ለፈጣሪው ተዛዝ ሲል ያለውን ኢቅባል ተዛዥነት እጅ መስጠት ያሳየበትን መልእክት እናገኛለን ያ ቡነይ እኒ አራ ፊል መናኒ አንኒ አዝበሁክ ልጄ እኔ በህልሜ አያለሁ ምን ሳደርግህ ሳርድህ የመናሙ الانبياء ወህይ የነቢያቶች ህልም ያላህ መልእክትና ተዛዝ እንደሆነ ያውቃሉ ግን ልጃቸው እንዴት ይሆን የሚቀበልላቸው ዛሬ ልጅ አይደለም ልረድህ አባት ምግረፍህ ቢሮ ቦክስ እጁን ይሰነዝራል ናቱን ወጣቱ ያለበት የአንደኛው ክስንጣን የዘመን ተብሎ የሚታሰበው ምናልባት አዛኝ ወጣት ከሆነ አባቱን የማይሳደብ የማይመታ ወጣት ነው በማታተራ ነገር የሆነበት ጊዜ ሊሆን ይችላል ሰልጠናል አውቀናል ብለን የምናስብበት ጊዜ ስለሆነ ሰይድና ኢብራሂም አለይሂ ሰላም ልጃቸውን በዚህ በሉጥፍና በአዘኔታ ቃል ሲጠይቁት فانظر ماذا ترى من يمسلحل من تلالله በዚህ ጥያቄ ላይ ሲሉት يا ابتي افعل ما تعمر አባቴ የታዘዝከውን ፈጽም ሱብሃንአላህ ሲገተ ቁርአን ላይ በቁርአን የቃሉ አጠቃቀም ላይ የሚገርም ነገር አለ ይላሉ የቋንቋ ምሁሮችና የቁርአን ተፍሲር ምሁራኖች አባቴ افعل بما تؤمر አይደለም በኔ ላይ የታዘዝከውን ፈጽም አይደለም ያላቸው ራሱን አወጣ ከዚህ ጉዳይ ውስጥ ተመልከቱት ምክንያቱም በአላህና በነብዩ መካከለ ያለ ተዛዝ ስለሆነ ለዛ ተዛዝ እጅ መስጠት ብቻ ነው يا ابتي افعل ما تعمر اباتي تازكم فتصمنو بني لا يمي نغير ايتطبقم الله نو عزاجو تازاجو نبي ناتشو سلازي تزاز مفصم بيتشانو يالبت ستجدوني ان شاء الله من الصابرين انين كتاغاشوچنا لا الله تزاز اجاچون كسطو سوچوني تاغنيني الله علاچو سيدنا ابراهيم عليه السلام فكروا يا اخوه الايمان استسلام لله لله مولو لمولو اج مسطت لله سبحانه وتعالى راسنا اسلفو ماسكزات بالله تعزاز وسطنا ممريا وسط منور زاري بزو نغروش كنيا شحوا غار كنيا سميت غار يملالسا لنزا طياقيوش ملس لمسطت كباتنا سميتين انديت ارغي ماستناغد اندالبي نو ماسرو يهي سوغن شحوا ادلم يمطاو هيوتو غار تحدي نو بهيوتو لا ادغان يتغارطو اينا ادغاغن لمقبل قرطو سنوال لمن تعزازو الله سبحانه وتعالى تكبارون ميفصموت نبي صلى الله عليه وسلم عليه السلام سيدنا ابراهيم سلوهم ايه من يلاو يوطات تاريخنا بقرآن الله بطعم بزو وطاتوش نيتقلطوت اندنا ماليش قن كذبو على انجو لطول بنا نساچو يلن يوم منها قن يوم سيدنا يوسف عليه السلام سيدنا يوسف بزو تاريخ تاوك عناچو
بمتحفهم بتفسيرهم قرآنهم ليوه تمام ستوت عند سورة كامل سيموت سفيه نبي تارك يهوت انكسك آسي قلت أبت مقراف بنور يا سيدنا يسوف تاريخنا بتلي يا تاريخ يا سيدنا يسوف ما أن التاريخ بقرآن لا يقربه لوت عطوش تلك أستمرونا يبالا لمن يوت عطون يقضوهن يتاي قلت أنه بوت عطنة حياة لا يلمي قلتمو فتناوج انكفاتوج جنقروج صبر متباربت والله بشهوة يتفتنا سو يعني سورة يوسف نكريلا بزميت التفتنا سو بجنزب التفتنا سو سورة يوسف نكرا بسلطان التفتنا سو سورة يوسف نكرا بيادان بيوت قداش لا ينكفاس تمت عبه سورة يوسف لا يقوم بله تملكت سيدنا يوسف عليه السلام أصدق جاتشو يملكو بالبيت لازموت ستفل جاتشو أصبت غريب ناتشو من البات ميوك ساتشو سوين انقدا ناتشو يسوى اقر سو ناتشو وطات ناتشو يملك بالعام تارغو الله ستوى اتشوان يتقرى اتشاكو لازموت يقابز اتشاكو سيت رقمو يعني تلك سلطاني اللات يتلك بالا سلطان مسترات ياسادق اتشاكو سيتنات قبجون يقرب اتشو سوانات بيتون يزقات اتشو سوانات كلو نقرى امتشاشتالج نقروت كلو تمتشاشتو ذاري تمتشاشتو لنكو عدد المتاتو تولد بي حرام بيت المزورو يا اخوة الإيمان فلقنو لفتنو تاقلنو حرام لمسرات مدفونة قرلاي الله انت إذا تسلم ودك يشالو النفان سيدنا يوسف قل هلو نقر تمجاشتو متألاتشو سيدنا يوسف عليه السلام قل معاذ الله نو اني با الله تبك اللهين السو مع قمامة اني اسمر اللي ينجيتا تزازو اللون الجلو اي قبانيم كسو من مريالا فنقتنا الوطع اي شالينيم على درقهم بلو السم سلزي إنا جرس أي كبلو سكروا يف يمت أو فتنا على مو كبده عند يمجد مراوت ياك يمت أو عند كعند سيتنو نجارو تلوت أن يكتماو سيتوش سموات سب سبا نجارو استاسك بتشاشو بكتماو لا يلو يتكبرو سيتوش كلو سيدنا يوسف الذين أفرجوت ياك أو كعند ألفو بمتوش درسة سيدنا يوسف وريت يقبو هلا فتنا مت عند الدنيا فتنا ولا تنيا يدين فتنا يدين فتنا ومن دونه يا الله أنت زمت أز زموت ما فتصمنو يا دنيا فتاونا وسمن دنو كسر نزعة وتو بالترجع جحات واستكبروا من ورنو لذين النبي صلى الله عليه وسلم اللهم لا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا بمن حادثات شولاي وإن الله بمتلك بد ياك شولاي ولا تجعل في مصيبتنا في ديننا بدينا شولاي مصيبة تادر جبن دنيا يمفتن ياكل مدرك تادر قاتل على الرسول الأمين صلى الله عليه وسلم لذي بدين مفتن والنجر اجي كمستات دنيا ناس ألفوا مستات لذين سيدنا يوسف عليه السلام رب السجن أحب إلي مما يدعونني إليه قلت هاي الناس كميت أروي حرام الناس أروي تنكو لكو لكر لاني من الشالنيان اسر الشالنيان بالتحصر يا دنيا فتنا يقلل لنيان بدين فتنا علي ودكي نقطعت دنيا أخرى يكمي بلا شبنيان سيدنا يوسف عليه السلام الله سبحانه وتعالى لذي صابر سو لذي تعلق نبينا لسوء تستماري لهم سو بدوني عليهم فتنا الفويدو يدرسات جون يقلت ما جون ملك عمج الرشا قرآن لي بمولو تاريخ ويقلت سوال من وطعت هاو تدمي لي يمي قن وطعتنا جوزي فتنا وستقبتو يهم فتنا تشاقر ويانوت إلا وطعت استماري ليلو ليلو سورة الكهف لي يتقلت الله بقرآن لي يقلت سوال سورة الكهف لي يقرآن سياني بالنصري غنوت أصبت إخوان قرآن لو تعطوش ليو تكون السطوان سبال سورة الكهف سمعتوا أن تتكسوا تعطوش ناشب إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى إلى شوال الله سبحانه وتعالى فتية بكي تعطوش يأمنوا وتعطوش ناشب يا الله من مرات التمراتوا لنا كان يهونا برهان يتسطعوا هدى لالله سبحانه وتعالى من مرات قال يتجم يتجمر الله وتعطوش ناشب إلى شوال نزي وتعطوش الله سبحانه وتعالى بالنسوسم عند سورة سيمواني لحق سيلا درقوت انكسك أسيه وتقتلو طال وترى الشمس إذا طلعت تداور أن كهفهم ذات اليمين وإذا غربت تقردهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله الله صحي زاج سوس متوزت أنيا متبرف بات واشوست كشرك كتنكول كالله سبحانه وتعالى بعد أن أملكوا السرعة بمكهم لدرق سبات شون قلت لنا شكر واشوست قبتو سياسة أنيا سوس متوزت أنيا مت من دنيا درقوت صحي مسولتها شوست قبتون دا يقوداتشو زك هذه أمة جنتو سونت هالشون إن ده درك هالشون الله أهين يا زوورة وده قرنا وده كني يا درجة سونت هالشون بكي هو نمكث جاعين بكي هو نكزك هذه جاعين يا درجة الله شون أبر داري مدين ويندمو أصحاب الكهف يلا فوبت بوتها أردنوس الجنيان سبحان الله بوتها ويجر مال ستايوت نيجي شوالو لك أهيوان متجمع بات الله عندي كفتة في الجاسك أمتون أبر يا هولو جزي
ፀሐይ ማግኘት የሚችሉባት በአየር እንድትገባላቸው የተደረገ ለማን ሲባል የተደረገ ነው? ለወጣቶች ሲባል ነው። ቁርአን ይሄንን መሰል ታሪኮችን በቁርአን ላይ በማንሳት ወይም ደግሞ በመግለጽ ለወጣቶች የተሰጠው ልዩ ግምት ትልቅ ቦታ ያሳያል። ወይም ደግሞ ምን ያህል ቦታ ተሰጥቷቸው የተናገረ ሸዓብ እንደሆነ ቀደም እንዳልኳችሁ ለምንድን ነው የለውጥ አራማጅ ተብሎ የሚታሰበው አካል ያካል ስለሆነ ነው። የዚህ አካል መስተካከል ለኡማ መስተካከል ምክንያት ነው። የዚህ አካል መስተካከልና መበላሸትና መጥፋት ደግሞ ለዚህ ኡማ ጥፋት መሰረታዊ መገለጫ ተብሎ ስለሚታሰብ ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐያት ውስጥ ስንገባ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የመጡት ሪሳላ ወደዚህ ኡመት ማንነት ውስጥና ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተከታዮች ማህበረሰቦች ውስጥ ሐያት ውስጥ ስንመጣ ወጣቱ ጋር የነበረው ግንኙነት غريب የሆነ ነገር እናገኛለን። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጣም የሚገርም ህርስ ነበራቸው፣ በጣም የሚገርም ጉጉት ነበራቸው። في تكوين حش الشباب هذا الشباب لحمل رساله الاسلام ان ወጣት በማደራጀት ላይ ነፍስያን አቅልያን ጅስሚያን ማዕናዊያን በሁሉም ጃንብ ሐያት ውስጥ ጠንካራ የሆነ ወጣት በአቅሉም በነፍስያው በሩሁም በሰውነቱም በጥንካሬው ሪሳላውን ተሸክሞ መሄድ እንዲችል ለኡማው የሆነ ነገር አበርክቶ ማለፍ እንዲችል እንዲሰራ በሚገርም መልኩ ነብዩ አደረጃቸውታል። ስለዚህ በተለያዩ ቦታዎች በተለያዩ አጋጣሚዎች ወጣቶችን ትኩረት የምታደርግ መልእክት ያስተላልፋሉ ረሱል አሚን ሰለላሁ ወጣቱን በመነቃቃት ላይ ይሄንን ወጣት ዛሬ ብዙ ነገሮች የፈተና አቅጣጫዎች በእኛ ህይወት ውስጥ መጥተዋል። እኛን ከመንገድ ላይ አውጥቶ የሚችሉ ብዙ ፍርሃቶች ተዘርግተዋል። ለምን ዛሬ ይሄን ወጣት ሁሉም ይፈልጋዋል? ፈሳዱ በማህበረሰብ ውስጥ ተንኮልን ጥፋትን የሚያስፋፋው ማህበረሰብ መጠቀም የሚፈልገው በዚህ ልዩ ኃይል ነው። ፖለቲከኛው ፖለቲካውን ለማራመድ የሚፈልገው በዚህ ልዩ ኃይል ነው። ሁሉም ተጠቅሞ ማለፍ የሚችለውና የሚፈልገውንም ደግሞ ነገር ግብ ማድረስ የሚችለው በዚህ ኃይል ነው። ኢፊአ ቀደም እንዳልነው ትኩስነት ድሚያ ላይ ያለ ኃይል ነውና ሁሉንም ለመስራት ይችላል። ከዚህ አንጻር ልዩ ትኩረት ይሰጣዋል። ረሱልል አሚንም ደሞ ተጠቅመውበት አልፈዋል። ልዩ ትኩረትም ሰጥተው ታናግረውታል። በሚገርሙ ወስፎችም ገልጸውታል። እዚህም ላይ ረሱልል አሚን በተለይ በአሁን ሰዓት ላይ በሚደርሰው ተጨባጭ ይሄን ወጣት ይግራ በማታለል በማጥፋት ላይ የፈሳድ ተጠቃሚ አድርጎ ለማለፍ በሚሰራው ስራ ላይ ስሜቱን ጠብቆ ከሐራም ተጠብቆ አላህን ፈርቶ በአላህ ትእዛዝ ላይ ሲባት አድርጎ እንዲኖር ከሚያነሳሱት ሐዲሶች ላይ ኢማሙ አህመድ በዘገቡት ሐዲስ ላይ ان الله لا يعجب الى الرسول الامين صلى الله عليه وسلم من الشاب الذي ليست له الصبوه الله يغرمان لاو الرسول الامين صلى الله عليه وسلم بمن بوطات بمن اينت وطات ابو ليست له الصبوه يعني ليست له الشذوذ والانحراف ودو حالا قرب على هنا وطات دمبر على في بال هنا وطات لحرام راسون كفت بالا درجه وطات الله يغرمان لاو الرسول الامين صلى الله عليه وسلم الله ميدنقباتشو وطاتوچ اسبوت زاري حرام بروش سفتوال መንገዶች ተከፍተዋል። ሁሉ ነገር አንተን ፈልጎ መጥቷል። ሴትቲ እርቃኗን ሁና አደባባይ ወጣለች። የሐራም በሮች በየመንገዳችን ላይ ተከፋፍተውኛን ይጠብቃሉ። ይሄን ሁሉ ማዕሳት ይሄን ሁሉ ቅፋት አልፎ መስጊድ መጥቶ አላህን የሚገዛ የነብዩን ሱና ሐይ የሚያደርግ ቴሌቪዥኑ አንተን ነው የሚያናገረው። ኳስ የሚለቀቀው ዲኤስቲቪ የሚወራው ለማን ነው? ይሄን ወጣት አምሮውን ለመሳብ ነው። አምሮውን ሁልጊዜ እንዲያስብ ለማድረግ በምን በጣም ያሳዝናል። የወጣቱን ተጨባጭ ስናየው እኮ በጣም ከባድ ነው። ያ ኢኽወተል ኢማን ዛሬ ምናልባት እዚህ የመጣው ቁጥር ከያቅጣጫው ዳዕዋ ለመስማት መጥቷል። ከዚህ ቁጥር ያነሰ አንድ ዲኤስቲቪ ጋር ብትገባ የማንቸስተር እና አርሰናልን ጨዋታ ለመመልከት ከዚህ የበለጠ ቁጥር ታገኛለህ። ሐያቱን ግዜውን ተበሳጭቶ እየጮኸ እየተሰዳደበ ቡድን ለቡድን ሆኖ አንዱ አንዱን እየጠላና እየነቀፈ የአርሰናልና የማንቸስተር ደጋፊ ሲደባደብ ታያለ። ወለያ መስለህ ዱንያዊ የዱንያ ጥቅም የለው የአኺራ ጥቅም የለው። የአርሰናል 10 ቁጥር ማን ነው ብትለው ተሽቀዳድሞ እጁን ያወጣልሃል። ጀነት ቃል ከተገባላችሁ 10 ሰዎች አንድ ጥራልኝ ብትለው የሚመልሰው ሰው ጥቂት ሆኖ ታገኘዋለህ። በታሪክ ላይ ለእስልምና ለውጥ ያመጡትን ሰዎች እዚህ ላይ አሁንኛ ንባብ الحرام والحلال አይደለም የሁክም ጉዳይ አይደለም። ሁክም የባለቤቶች አሉት ዑለማዎች ናቸው። حرام ነው حلال ነው አይደለም ግን ለምን ጉዳይ ትኩረት ሰጥተናል ለምን ጉዳይ ደግሞ ችላ ብለናል የሚለው ነገር ግን ግልጽ ነው። ምክንያቱም ወጣቱ ያለበት ተጫዋች የፊልም አክተር ብትጠራለት ቶፕ 10 ፊልሞችን ለማናቸው ያነሳልሃል። ቦክስ ኦፊስ ላይ የገቡ ዘፈኖችን ለማናቸው የሳምንቱ ቦክስ ኦፊስ ዘፈኖች ወጣቱ ይደረድራል። የኛው ልጆች ምን አብነ እጅልተና የሙስሊም ልጆች ምን አልባት ወላጆቻቸው አወለ ሶፍ የተሰለፉ ሴትና ወንዶች የኛው ሆነው እናገኛቸዋለን። በምን የሚጨነቁት በባጢል ነገር فيما لا يعني ለዚህ ነው አንድ አሪም ይባላል። አንድ ወጣት ልጅ መጣና ጠየቃቸው ያ ሼህ አንድ ሰው ኳስ ሲጫወት
يعني انقدي ما بين السرة والركبة إلى النافكو يندرج عورتي سولت مجلت إلى اللبتي بارتو سولت عكالو كم برتوس كور إسك قلبة درس لي بالالنا خاص ميتش أو السو كنت أسلبس كقلبة بلاينو ميهونو حرامي هنا لو يبلس تيكاشو شخية وملس كم ملس على كأسو من نبريالوت والله منذ متى انكشف عورة الإسلام ولم يغطه أحد أن يسكن معك أو درس يسلم أن عورتك تغلت قيتوال ينمشف لواتوال أنت سلك واس عورة تتيك على عروت اسلمنا بالتلا عيانة ملكو مكدسات الأراضي المسلمين يتكبروا المسلم بطاوج عدقا لا يود كوال مسلموش بيبطاو مستهدفون عدقا نرسو باتوال إيه تتعباك إيان يكواس عورة متأيك تولد متوال يقاس قدامي الناس هسيبوا يمشون كل جيليشن تفطران إيه نقدر نبلا سلك أساتج وشخيو نعم من نايو كذي هنصارنا بلنا الإخوة الإيمان سلزي إنه رسول الأمين شذوذ يلنو انحراف يلنو دمبر الفو محرمات وجنه وتمرج عدركو يا ليازة وطعت الله سيجرمان بدون استك أمان ورط يدينو جن الزابين ورط أوقات ورط جزاك الله خير أخي خالد سنا قريت أشوفته أمثاله بزوم أسرات انشلالن أكم ستون على الله لمن إيه قوان يوطعتنت يقواي باور عينتنو لذينو كما يقول الشاعر الإسلام يعني ليس الشباب لو جاء ليت الشباب لو جاء يوم لا أخبرته ما فعل به الشيوخ وطعتنت عندك زي تملس وبمتع رجلنا يسراب بن ينسرا نقرون ببيلا بوطعتنت هلو نقر مسرات متشلبتنو لحفز بتل تحفز الله لكرا بتل تكرا الله الله اللي قزا بتل تقزا الله ليل لكم بتل قوى الله قلتهم بتل أكمال الله تجل الله أدمي يقف فاسي متعاق النزل نقرو تشلو يدك مالو يما حفزاك مهي أنسان هلا في النتيجة بزاي متعان نقروش مش شكم متجل بتحاك ميعتران يبزو مسؤولياوش بان ترى سلا يارفالنا يانقذي نقرو تشلو وطالو كاك امبرا يغنالو كزي أنتار الله بدينا الشولاي يتنكرو تعطو الجنسي يقرر مالا رسول الأمين صلى الله عليه وسلم ولدت أن النبي صلى الله عليه وسلم كان سواتشو يعني الشيخان بخاري ومسلم بزقبت حديث لي رسول الأمين سبعة يظلهم الله في ظله يوم لا ظلا إلا يظله الله سبعة سوج عرش الله سلاس كمت أشوال كالو توست بع الله فرشات عن نسو يا الله تزاز لكم وسنتو تجينتو بوتات من نتدمي أشوا كالله تزازنا من مريسا فنقطو بع الله تزاز لي جاتشون يسدو كل جنة أشوا والله الله قال التقرأ يسوج عندهن أي قلصان نزين رسول الأمين كن ذاك سبعة جروب وتشسكت سيدك سواتشوا شاب النشع في عبادة الله سبحانه وتعالى كالجنة جمرو الله بمجازات يدق وطعت نقطعت يوم الأرض يعني كذي نقروش بميقلب بطبت عوالوش بميقيربت مكراو ستنكو بميبزابت ياتي أصارن ياك أن ستمتع مريت عزتون ستفا مريت مسكن وراس تكرب سعي سنزر بميقربت ألتلاي الله سبحانه وتعالى أرشق الأسر يمياسك متعشو إن الذين سبقت لهم من الحسنى أولئك ألهم بعدون كجهنم دمت إما يسموت يصعين أقلو يما يوت يا ينام الكام تريد رسواتشو كانت رجل من لا شيء ستو سوج إن ذاك الجنة تجوا بوت أتنا تجوا الله بمجازات يسألنا فتن سوج الله بزيم رف لا يقل بزيم رف لا يقل تجوا النبي صلى الله عليه وسلم عرش الله سر الله كل الناس كم تجوا سوج جزء إن ذي بوت أتوش نجوا بلا يقل سام بل لو النبي صلى الله عليه وسلم بعد ساتجوا لا حكم بزق بوت حديث لا يقل سوت نجرا إيه بوت أتنا تختنا ما درجوا مالف يعني كهوت قار مصارع هنا تتك مهلا مالف ترت ما درج دار لبس يسقى الزب الناس يا ملكتو اختنم خمسة قبل خمس أمس نجاروشين كأمس نجاروش بفيت يا زواجهم تتك أمو باتشوا وهم تتك ما تقوله في باتشي لا الرسول أمي صلى الله عليه وسلم عندنا حياتك قبل موتك هي وتهن موت كم متعطوا بفيت صحتك قبل سقمك إن النتن بالشتاء كم بالشتاء عليك موتك بفيت بخصوص تاني درجة يعني غناك قبل فقرك حبتهن دمو ياسك والنبرة تهنة متوصينة بفيت زاري خير سرابت بارت تاني درجة شبابك قبل حرمك لا الرسول أمين وطعت النتهن رجناه كما متعطوا في تلالو أشرف الخلق صلى الله عليه وسلم قدم من دالكوت نقطعت بتندم واقعي له نقطعت بنتسطط واقعي له ذلك زي أتشنن بكن تواصل لفن راس أتشنن كإلمناك الله تزازا ركن النبي صلى الله عليه وسلم من قر لها فنقطن رمي أتشنن هلو فشتن آخر أمرات شلي رمي يقفى سيمت عما ودع الله من ملس قدي تهنو حديث حسن دكاما بيهنم تقاقنا ورطا الألماج والله لا رسول الله صلى الله عليه وسلم من تجاوز عمره 40 سنة لم يزيد له حسناته من سيئاته فليجهز نفسه في النار لالو رميو 400 الفوت خير سراو كمدفو سراو يا لبزالت سو رسول لجهنم يا زقاج لالو صلى الله عليه وسلم لمن ك400 بحالا من دون يتطبقوا
نزيد كون الله قل أعوذ برب الناس ملو آيات ولا مواجس فسروت برب الناس ملو رب مالك تنكباك بينو لحسعناتوش نو حسعناتوش جن تنكباك ومياسدق مالتنو ملك الناس ملو نقوسنو نقوسنا مانو لوتاتوش تنقوش قلماش أساري إرمجان نوز دمياس ونقو مانو وطات بوطات نترميو هلو نموكر ونوصل من نسا إله الناس إلال إله الناس ملو سلمانو رمياش ولا غفار ما متلال لفاتشو سوشنا يبالا كاربا متوحالا من تسفان ومسكين كمكباتوش እድሜው ገፍቶ ለዚህ ነው ረሱል አሚን አላህ አያቸው ይቀራይላቸው አይመራቸው ካሏቸው üst ሼኹ ዛን ይላሉ። እድሜው የገፋ ሽማግሌ ዝሙት የሚሰራ حرام ላይ የሚወድቅ ሰው ከዚህ እድሜ በኋላ አሁንም ከحرام ያልተጠቆጠበ ሰው አላህ ይገርማል ይገርማል በዚህ አይነት ሰው። ስለዚህ ይህን ሰው ለማየትም ፍቃደኛ አይደለም የውል ቂያማም አላህ Subhanahu Wa Ta'ala ይሄ ወጣትነት እድሜያችንን ተጠቅመንበት እንድናልፍ በዚህ ሐዲስ ላይ ያሳስባል። بل إلا ملك رسول الأمين صلى الله عليه وسلم الله قرب من درجة وقوف الله قرب من درجة وقنين النت يانك أن هلو ما أنقتم بدأ بمدفع بتكزي راسة جونكت إمي أدرقو سواج هلو ميزا ساعة لأي مقبئة بميات عقزي الله قرب بمولو القطعين نوتون إمي قنان يوت سواج نزي وطاتو جندهون في سنة الترميزي بزق قبض حديث لأي الله سرى جمد الله رسول الأمين من إلا اللو لا تضول قدم عبد يوم القيامة حتى يسأل أن أربع يسول الجقر يوم القيامة ካለችበት ቦታ አትንቀሳቀስም አራት ጥያቄዎች ተጠይቆ ለነዛ አራት ጥያቄዎች አግባብ የሆነ መልስ ከሰጠ አላ ይላሉ ቢሆን እንጂ አንኡምሪ فيما افناه ያሳለፈውን እድሜ ዘመኑን ህይወቱን በምን አሳለፍከው ተብሎ አላህ ዘንድ ይጠይቃል። ምን ስሰራ ኖርክበት ምን ተጠቀምክበት ምን خير አስቀደምክበት ብሎ አላህ ይጠይቃል። وعن شبابه فيما ابلاه ወጣትነትህን በምን አሳለፍከው ብሎ አላህ ይጠይቃል። ወጣትነትህን በምን አሳለፍከው አርሰናል ማንቸስተር ስትልገደልከው ወይስ ደግሞ የፊልም አክተሮችን ሞዴሎችን ስትከታተል ጨረስከው በምንድን ነው ሐያት ያለፈው? አብዱላህ አምር ኢብኑል አስም ይባለው ሱሐቢ ባንድ ወቅት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጋር መጣ። ነብዩ ምን ሰምተው ነበር ያናገሩት? በየቀኑ ቁርአን ያختማል አላህ ይሄ ወጣት። ነብዩ በጣም ተገረሙ። ስለዚህ ይሄ ነገር በጣም እንዳበዛው ስላወቁ እንዲቀንስ ጠየቁት። አብዱላህ በጣም አብዝተዋል በየቀኑ ቁርአን አታክተም በወር አንዴ ካከተም ይበቃል አሉት። ያ ረሱላህ አጥቁ አክثر من ذلك أنتو الله ملكتني أنا وطعتني أكمل لي كذب لا يشل الله وينجلتشو إنقدر بأسرع مسكنا عندي أكتمالوس يا رسول الله أعطيك أكثر من ذلك أنا كشل الله ونملوت وطعتني إيش بأسركن إيش بأمسكنا لوس. لا يا رسول الله لسان الحال من نبر ميلو يرجع جلادز دعني يا رسول الله أتمتع من شبابي أنتو الله ملكتني أبا كوتن بزب وطعتنا تردسة بتعيك الكلين اني بوطعت النتي للدسة تبت بيك أنه قرآن لاختم ببتي لا تشعر رسول الأمين من نبال يلوت رسول الأمين انقداو بصوص كنان دي اكتم كذاب لا يتاسع ترالوت ومن دينا بوطعت النت مدسة بيك أنه قرآن ما اختم بوران نكزي قرآن ما اختمان لأنك محكلات جن رمضان كالمتا قرآن قار ما يقنان سنتو طعثان له سنتنا وردان لن بيك أنه قرآن من كرو ايه وطعت قن يا رسول الله دعني أتمتع من شبابي ايونو ملكتو يا رسول الله اني اكمل لي باكوتن بوطاتنتي لدستبت زاري بوطاتنت مدست اجنبي سيت مغافات اجنبي وندغا مغواس ايتوچاچن ادباباي لاي ارقاناچو لياغالط ميلبس ميلبس لبس لبساو موطات كنبيو سنة ما فنغت وندو اساطر يبالال سيتو اسرزم يبالال هلك يمسلال سبحان الله وندو يغوتته سيتو اساطرو يهدانو كانه صراع مع الله كتازازنا وچ موطات اللبن تبرو يتسبا يمسلال هلك عجيب يقول أنا قرنا هلن ينبيون سنة مكبر أنقذتك من مسبرية ما فرار قرن قدر هلن يقوستك وعجوكنا في المكتور سنة تكتل المهيد لكك عنه ارتفاع عند يتوباك زفاني تشيرت لطفو لبسو مهيد لك إن زمنا ينثمك قلت عدر قوم بكميك وطربت سرعة استقبتنا هي وطات طولت لمن أمرو تتوستوان أمرو تسلبوان غزو الفكر يمقرابا عنوك أمرو سرعة تلك سرعة سرطوان فوالنا إهادة قابل يوست سرطوان لإخوة الإيمان نبيون قنيه نبري على الشاوة وطات لذين رسول الأمين وطات النتن بمن اندى صنفك والله زين نتقيك الله من صرتها بثنفك من تتكم كبت يدك وقت من يهز كبت لدنيا لآخره مي بجسرها من صرح بت اسلمنا لمنتكم بالتكبار من هذا الركبت يعني نبي صلى الله عليه وسلم الأمة بمهونة تتكم هلف كبت وطات النتن بعندك رسول الأمين صلى الله عليه وسلم الناتجن عائشة ملك تلكوات الناتجن عائشة كرج زقيج ستمتع منا زقيش بلو طيقوات حبسا للحبس يا رسول الله مسكر الله عند سواس سرين قرآن ميكرا وطأت رجال الله دمت سبت آمي مار ركال يسولين تصبون يسولين يا دامتو مسكر الله يتكمتو على الجاج نبيو تقرمو
ማን ይሄ ወጣት ማን ይሁን ይሄ ወጣት አይሻን መስጊድ ላይ አስሮ ያስቀራት እንዳትንከሳቀስ ያደረጋት ብለው ነብዩም ሊያዳምጡ ወጡ ሲሄዱም ነብዩም ያጋጠማቸው ነገር ያው የዛይሪ ድምጽ በጣም ይማርካል ቁርአን ሲቀራ ነብዩም ቁጭ ብለው ማዳመጥ ጀመሩ ቁርአኑን አዳምጠውት ሲጨርሱ እሱ ቁርአኑን ሲያበቃ ነብዩ ተነሱና ያለቀሱ እጃቸው ወደ ሰማይ ከፍ አድርገው አልহামዱሊላሂ الذي جعل من امتي امثالك ለአላህ ምስጋና ይገባው እንዳንተ አይነቱና ወጣት ከኔ উম্মት ያደረገልኝ ጌታ ነው ረሱላህ ሰለላሁ ነብዩ উম্মታቸው ስለሆነ የተደሰቱበት ወጣት በኔና በእናንተ ነብዩ ይደሰቱ ይሆን ሲያፍሩብን ይሆን በኔና በእናንተ ነብዩ ይኮሩብን ይሆን ወይስ ሲያፍሩብን ይሆን ራሳችንን እንጠይቅ ዛሬም ያለንበትን ተግባር እንመልከት ምን እየሰራ ነው በወጣትነት እድሜያችን ይሄ ወጣት ግን ነገሮች ተመቻችተውለት ዱንያ ተከፍቶለት ለሁሉ ነገር ድል ተሰጥቶት ያለፈ ወጣት አልነበረም ሳሊም መውላ አቢ ሁዘይፋ بارع مولى من موالي لان صحابه قال جاي بارع ينبر سو وما عنه بارع كما هو نغار كن حافظ لكتابي قران حافظ له قران بميغر ما ينت دمص يقرا نبر نبيو يني امتي ادرغه جيتا مسكنا يغبا بلو الله لمنولت كلهم راسه يتيق نبياتين قام منغنايبت كزي روق ايدل يوم القيامه يمجمر لقاء متادرغو ما درغو ያይ ጭንቅ ሰዓት ላይ መግቢያ መውጫ በሚጠፋበት ሰዓት ላይ አማላጅነት ጥያቄ ለመፈለግ ምን ሄደው ረሱልን አሚን ጋር ነው ሰላቱ አለይሂ ወሰለም اول لقاء ከረጅም ጊዜ መላየት ከረጅም ጊዜ ማፍቆት በኋላ ነብዩን እንዳገኝበት መድረክ ያን ጊዜ እንዴት ሆነን እንገናኛቸው ይመስላችኋል ናም አታፍርም ዛሬ ሱናቸውን ሐይ ያድርገ መንገዳቸውን ተከትለ መመሪያቸውን ተግባር አድርጎ የኖረ ሰው ነብዩ ጋር አያፍርም ነገር ግን ዛሬ ከነብዩ ሱና ያፈነገጠ የነብዩን ትእዛዝ የጣሰሰው ግን ነብዩ ሱህቀን ሱህቀን ቡዕደን ቡዕደን ይሉታል መላእክቱ ለባክ እነዚህን አታሳይልኝ የኔን ሱና ፈንግጠው የኔን መመሪያ ጥለው የሄዱ ሰዎች ላያቸው አልሻም ፊታቸውን አዙሩልኝ ይሉታል ከየትኞቹ ነው ነብዩ ማየት ከሚፈልጉት تعال يا امتي نا امتي بلو كمي تقروا سو ويس اتاسايي بلو كمي تيقوت سو لنهون انشلالن موقفو زاريو سراو ميغلصو زاريو لذي نو علماءش من يلالو القلبك هو قبرك يلالو لبه قبره نو يلالو زاري مرتلت كيتينيوچو جروب مون تفلغاله كيتينيوچو ترتا مسلف تشاله زاري نو موسن ميغبا زاري نو موسن ميغبا كزي انصار نو رسول امين يعني يوم القيامه كمن تطيقاچو كبار تياقيوچ وطاتنتن بمن اسلفكو نو الله سلا عمرك طيقه يا سالفكون هيوت زمانهم بمن اسالفكو كل بلو كطيقه وطاتنت عند ادمي كفل نو يتناقضال كل وطاتنت اسلام كسطو تكرت ايه كله تاريخ بالقران لا يتجلصون له يا نبيونا يا صحابوچون تاريخ اوقع ين ابراهيمن ين اسماعيلن ين موسىننا تكتايوچاچون يا نبي الله يوسفننا ين اصحاب الكهف تاريخ انببه عليهم السلام رضوان الله عليهم جميعا يالتنبوت كوطات ايه كله مثال يمتولك راسن لماستكاكل يالو وسنك وطات لهنا الله زند من عينت موقوف انه راح يناغنينا رسول الامين بزي عينت ملكو ياساسبونال يملكتونا الاخوه الايمان كزي انصار نو حياتاچن منفتشو ليلو تجباچ اندالو زاري فساد الامه يومه تلقو فساد حرام بر تبلو متاسبو وندو لسيتو سيتو لوندو تلق فتنه هو مگنيوتو نو ይህ ወጣት ትውልድ የህይወት ጉዞውን የሚያደናቅፍበት እስላማዊ መልእክቱ ላይ በትክክል እንዳይገኝ የሚያግደው ሪሳላውን ለማድረስ ዳዋውን ለማስተላለፍ በአቋም ጸንቶ ጠንክሮ እንዳይጓዝ እንቅፋት የሚሆነው ትልቁ መድረክ ምንድነው? ይህ ፋሂሻ ሙንክራት የተለያዩ ልክ የሆነ የወንድና የሴት ግንኙነት ነው። ለዚህ ሲባል ይህ ወጣት ሀውያውን ማንነቱን ጠብቆ ከኢንሂላል ከኋላ ቀርነትና ራሱን ሐራም ላይ ከመጣል ተጠብቆ መጓዝ ይችል ዘንዳ ረሱሉል አሚን رواه الخمسة بذكبوا الصحيح حديث لا يمد من يالوت يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج فإنه أغض للبصر وأحسن للفرج إن أنت وتأس بالسواج اهتمام يتدرقوا بوتات وشلينه إن أنت وتأس بالسواج كأن أنت وسط مكبات حكم يالو وتأت ياكبا السعين أحجون يسبر الله تحال باللتا تحون كحرام يتأبك الله تحال قالوا رسول الأمين صلى الله عليه وسلم سلزيه ايه وطاعت كزي عينت رسالة ونقفات يهون ميش لبتنا قال لما علف قدم سلطة رقرز سوست القبع يعني تدار ماس اقمي الله جوه وطاعتوش رجم لقرنا تمنيو عن نمنيو سفينا قرنا الناس ودا سفينا قرست عن نقبع لنتك امي قبان نقر يالجن عمر عن النوقات مجن دم متير مجن دم هيدا لوقهم زاري انت تكمه مالفين ان انت فنتانو الذين برسلوا فتشاشن لو قالوا لك بقال لعمرك الاسبوع ساتزوج حتى لا القى الله عذوبا لدمي سمت قال لي قرح تبيه ببال عقبالو الله فيت لا تهوني لا لمقرب يلو نبر سلفوتشاشن يا سمت قال لي هوت لمي بتنورن ان عقبالن يلا من كريسانو تزلاكتو
በሽሐዋ ተጠልፈው ይሄ አይኖቻቸው ብልቶቻቸው ከሐራም ላይ ወድቆ ማለፍ እንዳይችሉ ለማድረግ የተጠቀሙበት ነው ረሱልል አሚን በዚህና መስር ቦታዎች ነብዩ ሰለላም በየሚገኙት አጋጣሚዎችና ሙናሰባዎች ይሄን ወጣት ሪሳላው መሽከም እንዲችል አማናውን በአግባብ ተወጥቶ ማለፍ እንዲችል በዚህ አይነት መልኩ ያዘጋጁት ነበር በዚህ አይነት መልኩ ያደረጁት ነበር ወለወጣቱ ትውልድ ይሄን ያክል ካነሳል رسول الامين انا كنبيو جربا ينبروت بنبيو مدرسه وسط يالفوت بنبيو تبرت بيت وسط يوطوت كنبيو تمراو يالفوت وطات تولدوج من عين السوش نبرو كراساچو كنبيو نجمر الله نبيون ينبينت معرج يغونا يصفاچو متشنو ادمياچو 40 سيونو 40 متر ني من تبرو نو ميگلصو سنلكت مال الشباب يوطاتنت مولود مي مگلچ 40 متر نو ايدلم وطاتنت مگلچا بزا ادمي لاي نو نبيو لرساله يچاچو قتل مان متو سيدنا ابو بكر الصديق ابو بكر الصديق اسلمنا سيقتلوا بنبينا ابو بكر مكاكر رضي الله عنه يا سوستو يمي 2 عامت يرمي ربيونت الله يبالا يا 37 عامت سهونو ابو بكر ب 37 عامت وطاتنتاچو اسلمنا تقبلوا سيدنا عمر كابو بكر 10 عامت يانسالو يا 27 عامت وطاتونو تقبلوا سيدنا عثمان كنبيو دمياچو زق على سوناچو سيدنا علي بن ابي طالب يا 6 عامت وطاتونو اسلمنا تقبلوا ወደዛ ገብተ ስትመለከት እነ ሙስዓብ ኢብኑ ዑመይር እነ አብዱላህ ኢብኑ መስዑድ እነ አብዱላህ ኢብኑ አባስ እነ ዘይድ ኢብኑ ሳቢት وامثال هؤلاء الرجال خيرة الناس ለምድር ላይ አላህ ምርጥ አርጎ የፈጠራቸው ለዚሁማ ባለውለታ ሆነው ያለፉት ሰዎች በወጣትነት እስልምናን የተገነዘቡት እስልምናን የተረዱት እስልምናን የተቀበሉት 12 13 14 15 ይያልክ ተቀጥራለህ ሐዲስ ወለ حرج ቁጥራቸው በጣም ሰፊ ሆነ ይወጣ ስብስቦች لذين ودار الارقم من الارقم يمجمر يا اسلمنا منبع منشا مدرك ينبروا بوتا اسلمنا سيسبكبت سوش سيدراجوبت اسلمنا المردات نشرو صابرا مصابتا مجاهدا في سبيله بطعم تنكاروش يميدرسباتشون عباء مكرانا شكل تقواقمو لاسلمنا سرطو ميالفو وطاتوش سيزاجوبت ينبروا مدرك الارقم من الارقم نو حدث ولا حرج ازا وستكبا باتك علي وطاتنا شو مالات الشالال ارقم للارقم كل جزء من الصحابه صحابه وطاس صحابين ويسو بيت نبر منبع الاسلام كناتاچن كرجابيت كطلو اسلمنا رساله منقساقشا مدرك ينبروا اذا بيت است ينبروا خيره الرجال خيره الناس للاسلام اسلمنا بالولتا ينبروا تلالق سوج كله ادمياچو وطاتوش نبروا بوطاتنت ادمياچو نبر اسلمنا تقبلوا اسلمنا بالولتا كونوا يالفوت كزي انصار نو نيا مايت يالبن سلازي يي وطات تولد ميطبقوت حلافيتوتش حالوت قدم سينجر نبر انت بمجمر الدرجه ያመለካከት ወይም ደግሞ አስተሳሰብ اعتقاد ያቂዳ አህዋሉ ሊለወጥ ይገባል አላህ ይፈጠረህ አላማ አለ የተወሰነልህ ግብ አለ አላማችን የተፈጠረበት አላማ وما خلقت الجن والانس الا ليعبدون الله لنكزان يتفطرنو لوبا አይደለም አንድ ሰለፍ እንደተናገሩት በጣም ፈረስ ግልባ ይወዱ ነበር ፈረስ ይጋለቡ ያገኛቸው ሰው በአንድ ወቅት ፈረስ ልጓማቸውን ይዘው اخلقت لهذا ለዚህ ነው እንዴት ተፈጠርከው አላቸው ይባላል ለዚህ ነው የተፈጠርከው ለጫዋታ ለለዓብ ግዚህን በከንቱ ለማሰለፍ ከዚህ በኋላ ነው ህይወቴን መስይር ወሰንኩት ይላሉ የተፈጠርክበት ሐደፍ አለ አላህን በብቸኝነት ልትገዛ አላህን በብቸኝነት ልታመልክ ወማ ኡሚሩ ኢላ ሊዕቡዱ ሙኽሊሲና ለሁዲን በብቸኝነት አላህን ብቻ ልትገዛ አጂብ ነው ምናልባት ድሚያቸው ይገፋ እና ወጀድና አባአና አባቶቻችን እዚህ ላይ ያገኘነው ብሎ ቀብር የሚገዛው ወላጅ ብታገኝ ሊደንቅ አይገባል ይሆን ይችላል كرمي ያገኘው ነገር ነው ዛሬ ህይወጣት የውቀት በሮች መሰፉበት የውቀት መድረኮች መተከፈቱበት መጽሐፉ በየቋንቋው በተተረጎመበት የተለያየ ሽርክያት محرمات الله ሚጠላቸው የባዕዳን አምልኮት ተግባራት መፈጸም ግን ለዚህ ወጣት ውርደት ነው الله سبحانه وتعالى ان حلفنت الشك وحل كنتم خير امه اخرجت للناس ሰዎችን ለመለወጥ ሰዎችን ወደ ትክክለኛው መንገድ ለማምጣት ወደ አላህና አላህ ብቻ እንዲገዙ ለማድረግ መልእክት ማስተላለፍ የምትችልበት ምንችልበት አቅም የተሰጠን በተለይ ወጣቶች ነው ይሄን ኢባ ይሄን ትልቅ ሸክም የተቀበልን ሁልጊዜ አስተዋጽኦት ያንስቃይ ያን እንግልት ለዚህ የተከፈለው መስዋዕትነት ቢላል ኢብኑ ረባህን አስተዋጽኦ ረዲየላሁ ዐን በዛድ ሜላ የከፈሉት መስዋዕትነት አሐድ አልአሐድ ያሉ መካ ጎዳና ላይ በዛ በረሃ የተቃጠሉበት مصعب بن عمير بوطات النتر مياتشو كذي كبعدان أبلكوت وطو كشرك تكبار قلتو راسات شون الله الله اجسدتو سلم النار كتكبروا وعلا يدر سبات شون انقلتها السبوت يا وطات صحبي مصعب بن عمير رضي الله عنه
حقنا باطلن قلاقلو لا لمهد حق لاي مسوات لمكفل وسنو بغببت كوزو لاي يدرسباچو مكران ناوقالم كناتاچو كبيتسبوچاچو كمكاموش تكوش باطقالاي مصعب تغرفو مصعب تاسرو مصعب تدبدهو يا زمناي وطات مصعب يالفوبت غودانا يستاوق نبر مصعب بتام ودنا ووبشتوچن يقبس لنبر مصعب مالفاچو شتاچو طلو بميالفو اثر يتاوق نبر يا وطات كل اسلام الناس يلو كل نغر طال مسوات هنا ودكو اول طورنت لا يتسوو مصعب بن عمر سميت سموت يا بكن ولت لبس يغيرال يميبال وطات يالفبت غدانا بشتو يتوقال يميبال وطات موتو كن كفنه يطفال رضي الله عنه صحابوت ميقبروبت كفنه اطولت يتغنيچو كفنه اديس كفنات كفنانم دمو سيالبسو تراسون سيشفنو تغرو يغلطان اغرو سيشفنو تراسو يغلطان نبيون متو لا يا رسول الله كفنو ان سلم مصعب بمن يشفنو بلو طيقواچو رسول الامين راسون شفنوتنا اذخير عند ذي شتاو يميامري هنا ببا نغر قتل نغر الله اسو نغرو لا يلبسو تالو رسول الامين صلى الله عليه وسلم يا وطات زمناي يا حبتام لج بتام دلوت وسط يالفو وطات اسلم الناس الذي حق سل راسه مسواط ادرغو والله صحابوچ كذا بحالا مصعبن سنايو بقودانا بچرك يتطافو لبسو لبسوچن سنايو صحابو كله انغطون يصبر نبر اسون يايو صحابوچ يلقسو نبر الله سراچون درلاچونا يا زمناي وطات مصعب بن عمير سموت نبر عبد الرحمن بن عوف صمنيا هونو سنيو لتبيتاچو سيغبو حبتامناچونا بيتاچو يتلايهنت مافطريات سرطو طبقاچو مقبول سيوت كده لقصو مات حمزة وهو كان خير منا حمزة تسوو كنية تشالو سونا برو ومات مصعب مصعب موتو كنية تشالو سونا برو الله بدنيا لا يمجا جلت وقات نبر يعني هلو طولو قلنا آخرات الشقاق قرى والله هيك قربا للمقب الله يجنة واقاتين بدنيا لا يمت أبن ساي ولا يكرم أما كاتشو هنسو لنيالو النايا لقصو بوها بيجاو فترو كبيتاتشو وطو إبالا رضي الله عنه إبراهيم يأتبر لنيا ملكت لنيا تمرتنو الذين مسل صحابه كنبيو جرب الله سلازي اسلمنا سنملكته رسالهون يزو يمطو سوت يوطات النت مي نبراچو سوت لاچو لاسلمنا يقوموت لاسلمنا يقوموت سوت بوطات النت مي وسط يالفو سوت نبرو كزي انصار نملكتاچو ملس بلن نياچو قدم انداركوت عقيدتن لنكتراچو ميگباين تولد سلا نبرو لنكتلو نا مسمراچون يزل نغواز ميگبان نزان ملكم خيره الرجال خيره الناس خيره الشباب الله يمرط اچون مرط تولدوج ابن مسعود اندارت بمدر لا كنبيو خلق ينبيون تكتا يدرغو يمرط اچو صحاباوش ناچو نا ديكتلو اچو ميگبا اتافر من الناس مسله بتنور ينسو منجر تكتله بتهد حياته الناس يالفوبتن غودانا يزو مگواز كچاله ادلنيا نه ادلنيا نش زاري يتينا تاچن عائشان ناتاچن اسماء نصوفيا بنت ابو طالب يلوچن امثال هؤلاء النسوه ملكام تولدوچن تاريخ اوقاو نسون بيكتلو موديلاچو نو تلك ادلنيوش نن نغرغن مننكتلو ليروچن هنا ودسولدوچاچو سنمطا كنبي جربا ود نبرو صحابه سنمطا اند نمازج اندو تكيت وطاتوچن ننساچو قدم اند تنغرو سيدنا علي بن ابو طالب سيدنا علي بن ابو طالب ادمياچو لغا هونو ي6 سامت وطات هونو لج هونو نو اسلمنا ني تقبلوت حياتاچون ياسلفوت بسلمنا وسط جغنا نبرو بتعام دفر سو نبرو انا الذي امي سمتني حيدرا اكيلهم بالصاء كيل الصدرا الى الرو اني لني ناتي حيدر بلا يطرچين انبسا يا الله طلاتوچين اند مصر كمر انغتاچون ماستكاكلو الى الرو رضي الله عنه علي سيدنا علي بن ابو طالب يحامت وطات هنا النبي صلى الله عليه وسلم حجر عليه وتوصلوا منيتاچو لا يندارف لزيا تلك فتنا يمرطواچو يا علي نم في فراشي وتغطى غطائي اني فراش لا يتنيا እኔን ብርድ ልብስ ልበስ እኔን ጣላቶች ይገሉኝ ይመጣሉ ቤተን ከባውታል እኔን ካጡ ፍለጋ ስለሚወጡ ስለሚከተሉኝ ራስን ለሞት አዘጋጅተ ዝፍራሽ ላይ ተኛሏቸው ሰይድና አሊ ፈከርት ይሃመት ወጣት አላገቡ ብዙ ህይወት ህልማላቸው ብዙ የሚያስቡት ነገር አላቸው ለዚህ ትልቅ ፈተና ሲታጩ ራሳቸውን ለሞትና ወይም ደሞ ለመስዋዕትነት እንዲያዘጋጁ ሲመረጡ ረሱል አሚን ትልልቅ ሱሐባ አይደለም የሚመረጡት አሊ ነው ለዚህ ለፈተና ያዘጋጁት يا علي مرس من جنو نزل القران لا يتجلصوت وقالوا سمعنا واطعنا يا الله اني نبي قال سمطا وما كان لمؤمن ولا لمؤمنه اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيره الى اختيار الله سبحانه وتعالى نزل امان وندوج الناس سيتوج الله انا ملكتني وكفردو كوصلوا وهالا يهوت امراجه لا يفرقون ادي ان انت بنبي وتا اسبوننا علي غابنون
نبيونا يبيو فراش لين دتنيا راس الموت إن التزجاج بمرتوخ من دنو ملسم يهونو ينكزي زمن أي وطاتنا عقله منفتهنو بزونا قد تسب الله يا رسول الله نوني كم تنيا من هلا سواس مسلن انشارك بالناس كمت انشاتنا قرد عالة بالنادرك قناتهم هيوتين فلقات الله هيوتين مدعنا اللبات علي قني نبيو تعزازنو لابد أن ينفذ قدم سيدنا إسماعيل دالوت نبيو تعزاز ليش فتسامي كبار بدستاتك أبالوت نبيو فراش لي نبيو برد لبس لبس وتن سيدنا علي بن أبو طالب للزينو والله بهوتي كسلف قات جزيات وجوست كله بتأم كباد الناس فري وقت حسلف قات جزية بتنور نبيو فراش لي تني كيا سلف قات جزينات لانو من لحظة إلى لحظة كديكك عديكك متى وقدلوني يالك موتني تتبابك تني كيا سلف قات جزية لانو رضي الله عنه لذي تلك فتنات عجو الله قلت أود عجو فتنة ولا لفو رسول الأمين صلى الله عليه وسلم علي أنتني زنديال له درجة حارون موسى لا يندال له درجة له السنبي بيهون أنت نبي بحتون مارت رضي الله عنه يعني نقر لنبي تلك بوتان أبرو علي نزهن الفتنة وشنا الفوال بمن بوت عثنة تجميع عجو والكذي سلوت عثنة سينا ساقن إخوة الإيمان واندوش بيجاير اللهم بلنا يزيدو جمينا والصين وبحياة لي إلمن بن الملكة الناتحجن عيشة لأينا ومن ناقن يوهدن إلمن بفلق تفسيرون حديثون فقهون يعني إلمن تبقل الأسماء الرجال العرب بهلهم جانب لي ناتحجن عيشة نبيو سيموتكو يعصر اسمن تامت وطات ناتحجو لذي أما قن سوستش حديث أستل ألفوان ناتحجن عيشة باينورو ينبيو بيت مستر تدبكو يكرنا بريد بالان البت عالم سيتوش أسفلقونا عندما عند وطاتوا عند تلقوا ناتحجن ينبرو عيشة لين سيتوش بتنكرنا بصبات بقوم صلتنا للمسواتنا في المزجاجت لأن ناتحجن أسمع بنت أبو بكر رضي الله عنه أسمع بنت أبو بكر أخت عائشة بنت أبو بكر زوجة زبير رضي الله عنها يا أبو بكر لجناتشو يا عائشة تناتشو يا زبير بن عوام بالبيت تناتشو يا عبد الله بن زبير ناتناتشو يا تتلق سيد نبيو هجرة سيوتو أباتاتشو نا أبو بكر نا نبيو هجرة بوتو باتجزي غار الصور لاي صور بتماله وشالاي صوص كرب عسل فوبات جزي سنك أملا دوسينا بروت ناتشنا سمعناتشو أسمع بنت أبو بكر يعني المشك أن نتعب تشكمو مشركو تشن سيفرو قريشو تشن ميامتو تنسك عينا انقلت ساعة سقاتشو بمقنطو تشاتشو هليازو تشكمو هيدو نبر لذي نبر رسول الأمين أسمى ذات النطاقين فأبدلك الله نطاقين في الجنة أنتي قلت مكأنة بالبيت أسمى نزين مكأنة وتشن الله بجنة كير اللي شاء الله رضي الله عنه أسمى بنت أبو بكر للنبي صلى الله عليه وسلم لسيدنا أبو بكر صديق سنك ساك أبلو دمياه شو سنت نبر يا هيا سوس تعمت وطعت يسبات ترقو سيت نبر رضي الله عنه سبات ترقو سيت يا هيا سوس تعمت وطعت سيت من البات ولسع سو ساعات ميفج جزو بقراي تنكسك أسج أهل تشكما نبيون تاك أبل نبر الجزئات يميجر ما النتالات بوطعات النتري ميوا الرجوز هنا ينسرتالج ما نرجز عبد الله بن زبير الرجزام عبد الله بن زبير ولد أبو بزت أنا متري ميوا يميجر مسوات النتكفلالج عبد الله بن زبير مدينة أمير هو بنبر وبتكزي ما مدينة عليه حجاج بن يوسف كبو بساط ونشفسي لبدب رجاج ومدى يا أمّا حجاج مدينة كببات بساط ونشفي يدبدبات نو من تمكرين يا الاشتلات يا ابني لجهوي ونتحق أن إذا بحقنا بحق تبوزك نبر لحق أموت بالله تنزاز أخونم هيوت المسوعة تدرك لقرقن بحصتنا ببات إلى سوتشن إذا ستمرا ينبرك سوكونك إلي إنا تهاج اللهم مالتشو والله يا أمّا سوتشن بس تدرك قبتك زي كالله كارك القرآن كنبي من قرسونا فنقيت على كمالات انقداو بحقه كنتل بحقه متالتشو الناتل جوان ودي شهادات قبزالج فسات لي مرحبا لج قل الناتي نكو يفرعو تموتون عدد المالات حجاج يفكر له كاقين يهوت سكلو الله الدبابا إلي لسوش مكات عجاد رقو الله يالي نوالات ابني ألتشو لجوهي من يقر محل فييل كاردوات بوهالا قدوان بيقفوات من يدنكات للتشو كموتك بوهالا بيسكلي بيقورت من يدنكهان شهيد نهات تفرانتشو رضي الله النات بزيهنة قوة يزيط أنا مسيت دميوها يقفا سيت ولدت عينو تشويدك موسيت عينو تشويدك موال ما يتعيشلون لجوهين قال تكبلو يوستطن الكاري ستاولي وتأسل عنقني معانقة الوداء يا عبد الله استيقفني النات سنابتين من هالبات تشيقنو يناتاتشني مجرشا قنو يمنات لتون تشلال لتشالشو مرحبا بلو الناتو نكفس يا درقات سولتو كبدات ما هذا يا عبد الله من دني لبسك ولبسالشو هذا درئي يا أمي إيه ما يطور مكلاك يا لبسين وسيلات انزوه يا عبد الله أولك أو إيه شهيد النتمي فلبسوين بلبسو ولبسال اللهم لأتشو رضي الله
لسونتك قال لي من لنكسك عسيه ميكل قال لي على نجر تاتك على الشور رضي الله نات رجوان شنيتش عند على الشو تقدلة حجاجين دفوكروا الدبا ما يلي سكالو سوس كان تأزياتك أمت أمتتش الناتو حجاج بن يوسف الناتو متى عند أورد قال تيك أتشني على أوردن بلوان النات تأزي وانش أرسانو كبيتي وطاشتو وصوص تنيو كان وش ستوطا حجاجا قنيات يا أمة ماذا تقولين من تنيالش أمير المؤمنين لانش ملكا من دسارا أنش ندين كباك كباك زنيال سلات اسمتي حجاج زنبل أخبرنا رسول الأمين صلى الله عليه وسلم نبيون أقرأونال كساكيف لسو تشوت قالوا عندو شتامنا وعندو نفس قدينو بلونال وشتامنا وقنوال نفس قدينوان تنهدتشو لجيش لاي بعد الرقو التقبار سمنتين يالي شالات يا حجاج أخربت دنياه وأخرب أخرتك لتشو دنياونا بلا شهبت أخرها لا تفابها لتشو والسلام عليكم ورحمة الله وبركاته من سأل نبرم أوردت تورد قدران نبرم منات إن أيه عبد الله بن عمر مبال والتصحابي الله سرحته من دون الله شونا دنكت أو الناتج أسمى أن تكتلو يا أمة اصبري واحتصبي إلى الله صبر على قتاقشي الله نصفري أيزوج تاقشي سلات لا تقول لي صبري وقل حني ألكي أني صبر على قم مبال سيتاد لهم إن كوان دسالش لهم مبالو من يقرمهن يا ابن زكريا نبي من أنبياء الله هنقتو كافر سيت تسطول يني رج لا الله سيلم السكال ومني دنك ألنا بريارك رضي الله بوطات النطوال نبيو سنك أقبلتش بسترج النوال رسول الأمين صلى الله عليه وسلم لإسلام لتدرق وقزو لجوال كفلو مسواة النت بالزيهنة ملكو يستناقرش سيت نبرج إيه من دنو تربية ورق إذا طابت الأيون عظمت العنحار لالو عربوش من جوس يعمر قنزو يعمراني لالو مسارتو سيستكاكل ميج أرشاو يستكاكل زاري اللو نقر كتستكاكل ميج أرشاو ليامري جلال دي وقتو ياترى زيو يهدنو من البات بتأكل الندار لبني السمنجل. كذي هنصار بزوت تاتوتشين بزيبوت على عقربو. يبزوت تاتوتشين مع إن التاريخ مجلس شلان. سلف من خلف. كلهم جانب. كذا رأينا الأول ملك كم تولد تبلو كم يتسبو. كان بيجو جربانة كانوا رصوش جمرو. سلف الأمة تبلو كم يتكسوت إسكاون إسكالنا بس شوتشين إسكاون إسكالنا بس أدرس. يالو الإسلام حياته شوني سطو. إسلام النان ترتو لا تجنزبو. لا إسلام ينورو تاتوتشين. جن من يفرق عليه خط الإيمان. من هنا المكينة تعلبن بلا الناس بعلن بمن أنت من جرست مجوز علبن نزي وطعت وشلني نالن تمودي وش نشجو أستماري وش نشجو معاذ من الجبل يا حامت وطعت ونو يمن الحزب لا مسلم هيدوان زيد بن صابت يا حاسوس تامت وطعت ونو قرآن أنت شكمه نزي وما استلان فوان إن أنتس من صرتنا من يادر رجنو من دنو مسرات من شنو ولما أنت أشوف مسكين نشجو ما نتكم بعشو الموت انصرفتوال بياك نشجو تكفتوال ما نجرتو يازو وطعت مشغول هنا بتنا قرانا هي وطعت حقيقه لجنوبي قرب يبقوا لكم ازيش مسجد است يلا وطعت بتشا تاريخن ملوط مجر التاريخن ماستكاكل هيوتن تاريخ ملوط يمدرن تاريخ مل مقيرنا اسلام ينبربتن ماننت ما زغب يخلال عند وطعت تاريخ لا يستوصواچو ان محمد بن قاسم فاتح الهند والصين ان محمد بن فاتح فاتح القسطنطينيه ان يعني ان انتنا ما انه فاتح الاندلس يلوچو وطاتوش نبروا كلهم باچر غزي واستلوطوا يهدو عند الوطات بناي كسلفوچاچن محمد الفاتح يمبالو وطات رضي الله عنه محمد الفاتح يا سرارات تامت رجولو ينبيون حديث يسمع ومن عشرات الساعة قيوم الكعامة ملكت إلى الرسول الأمين طفته الروم وقسطنطينية روم الناك قسطنطينية قسطنطينية مالت إسطنبول تركنو ونفيتي كفتها الواق إن ستيقوا صحابة وشتيقوا يا رسول الله يتنيوها كتمانات مجمرا متكفتوا بلو صحابة وشتيقوا طفته القسطنطينية سيفتهوها نئم العمير عميرها ونئم الجيش جيشها ملكامي هو عمير كملكام متدر وشواغر يكفتها تلبل الرسول الأمين في مسند بتذكبوا ليلة حديث لي جيش المغفور الله ما راح تشوف التدر وشكفتها تلبل يا روس لمن بتعم استراتيجيك بوتانو اسطنبول مالت ترك لي مهال بحر ولاي بتكم بقين ايجانو بقرا اوروبا لو بتعم استراتيجيك ايريانو ناي فلق نبر لزينو بصحابوش زمن تموكرو بسيدنا عثمان زمن تموكرو على دكزي بسيدنا معاويه زمن ولت كزي تموكرو بسيدنا يزيد بن عبد المريك بليلوچم 10 يميتقو اسك سلافوش درس يالو تولد موكرو تاب نغرغن ودقيت علاغنيو ب10 كزي موكرا كل مسلموچ دل سايادرغو سايقناچو قنطوال ايه غن وطات صح وطات تولد ك600 عامت بحالا كنبيو ملاك يمتا محمد الفاتح يا 14 عامت رجين حديث يسمعن وطات نئم الامير يتبالسو يكفتاتل سيبال حديث استماريو انت مو نا تفلقني يا محمد سيلو
والله هون الله بلو ينسان راسون كحرام طبق بالله من قر لا يسكزا قرآن حفزة راسون تقلوست ماسك باس جمر إذن تزكاجي سوتشن فترة تكتاوتشن أسكتلا بنبيو من قديزو سوتشن مكواز جمر والله نهر الإفراط إفراط سمي بالا وزوست فرسو يقبان ببري بالا فرسو سكسات مدرس قبتو عنقتو بتشاكرتو الجوة دا مدينة يمالاكتا والله يا رسول الله افتهو قسطنطينية أنتو يا الله ملك تنيا إلينا إستنبول المكفتو يالا نبيو قاك علي قبان ببري بالا بحياس قسطامتو قسطنطينية الكفتات رضي الله عنه نبيو دعاء درقلت نئم الأمير أميرها ونئم الجيش جيشها بنبيو أندبت من يامار وطات من يامار أميري كبتات لكبالة وطات تبلو السمو من شعلا مهون انشلال مهون ما انشلو من أقريب من ألبات هاي تحجوت كونا جزيرة لا يتملك تحجوت كونا يعني سوري علي ابن خلدون خلدون يبال وطات ديج يحا عندما تلو كمبيوتر انجلرين جيه تمارا وانا سواني بحر لا سيقبا دينغا يمتاونا راسو لاي راسو دمي فسبتنا شباي هونا الملوسو النتو ملوسو النتو شباي هونا هكمنا ماقيني صلاة شالة سوريا لاي روسيا يوسجو تال روسيا هيدون منم نقر ما درقال شالو سو النتو كشبا النت ما قوم على تجرانا يشارو اللت نقر من دنو عند نقر بيتشا بانكس باوكسجين ما تنفس نجيشل عدر رقولت يا اوكسجين تتقمولت بسو سراش ما تنفش عي تنفس سوريا مد لجوا هون ساعات راي بحياتي الجنيان بنت دار سبحان الله حياته كله على قال عيني مولو سونته شماله ولا ممدد كل جزيه تنيتو نو مياسلفو لجوا كن من اندي سرا تاقالاچو سوريا لاي لميغنيو 3 حصانات كامبانيوچ كمبيوتر بروغرامر نو بهون ساعات راي انديت ارغو نو ميسرو بمن اكالاتو نو منقساقسو فيت لفيتو كحلقاو فيت لفيت جهاز كمبيوتر بي سيو تغتمولتان منقساقس اكالات يالچو مناسو بتشانات من يلال مسلاچو بموت سونت راي يمتغني عندي تهيا واكالي ملاسي بتشانا تيلان بملاسو كليك يادرك بروغرام يقرطال لسوس كامبانيوچ مندنو ملكته بلاو سيناغروت لامه محمد شباب الامه لنبيو تكتاي وطاتوچ لا عذر لكم الله فيت متاقربوت مكنيات يلاچوهم لسلمنا سالسرا متاو بلاچو متشلوبت ايه طيننت ايه قوا ايه وطاتنت يزاچو الله فيت متاقربوت عذر يلاچوهم بيي نو منغراچو مندنو ملساچو يوم القيامه والله من سرته متاه وطاتنت استبال ሙሉ ሰውነቱ ሽባ የሆነ ምላሱ ብቻ የምትንቀሳቀሰው ይሄን ተግባር ሲፈጽም እኔና እናንተ ግን ሙሉ ጤነኞች ነን ቁርአኑም በሩም ሁሉም ተከፍቷል መስራት አልቻለም እባ ሸክም ሆነና ለዚህ ኡማ ቀድም እንዳልኩት ለዚህ ኡማ ወይ ተስፋነን ወይ ስቃይነን ዛሬ ነው መወሰን ያለብን ኃላፊነታችንን ተቀብለን ለመሄድ ስለዚህ አንድ አቂዳችንን ሁለት ሪሳላውን ሶስተኛ ለዚህ ኡማ ቁድዋ ሞዴላቸው ተብለው የሚታሰቡትን ሱሐባዎች የህይወት ሞዴል አድርገን በማያስ ማነታችንን አስተካክለን እስልምናን ህይወት መርህ አድርገን እስላም የሚፈልጋቸው ጠንካራ ወጣቶች ለእስላም በእስላም የኖሩ ወጣቶች እስልምናን ህይወት መርህ አድርገው የተንቀሳቀሱ ወጣቶች ቢያንስ እዚህ ምድር ላይ በሰማታቸው ፈገግታቸው ጥለው መሄድ የሚችሉ ليس الفتى اللي يقول كان ابي ان الفتى اللي يقول ها انا ذا አባቴ ይሄ ነበር የሚል ወጣት አይደለም እስላም የሚፈልጋው እኔ ይሄ ነኝ የሚል ወጣት ነው እስላም የሚፈልጋው እኔ ይሄ ነኝ ለዛ ነው ያ ወጣት ትውልድ ቀድም እንዳልኳችሁ በነብዩ ዘመን 35 አመት አምስቱ አራቱ ኸሊፋዎች እስካለፉበት ጊዜ ድረስ ትልቅን ተግባር ሰርተው በመድር ላይ ለውጡ ያለፉት ኡመዮች ስታርስ ካስተናደሩበት 100 አመት ታሪክ ውስጥ ለእስልምና ባለውለታ ሆነው ያለፉት ሁሉ ታላላቅ ወጣቶች ናቸው እነዚህ ወጣቶች ለኔና ላንተ ሞዴል ናቸው ለኔና ላንተ መንገድ ናቸው ለኔና ለናንተ መስመር ናቸው ወንድሞቼ እህቶች እነዚህ ታሪኮች ሲነገሩ ተረት አይደሉም እነዚህ ታሪኮች ሲወሱ እንዲሁ ዝም ብሎ ልፈፋ አይደሉም እኔና ያንተ ማንነት ነጸብራቅናቸውና ከነዚህ ሰዎች ጋር በመመለስ ታሪካችንን ለማስተካከል እስልምና ያለበትን ተጨባጭ ለመለወጥ ኃላፊነቱ ያለው እዚህ ትውልድ ላይ ነው ይሄ ትውልድ ይሄ ወጣት ተሸክሞ መሄድ ካልቻለ ይጠፋል የስነ ነፍስ ተመራማሪዎች የሚገልጹት ነገር አለ ያንድ ማህበረሰብ ውድቀትና እድገት የሚለካው በወጣቱ ነው ይላሉ የወጣቱን አህዋል ተመልክተው ከዚህ በኋላ ይሄ ትውልድ እንዲመልካም ተግባር ይሰራል አገር ይለውጣል ታሪክ ይቀየራል ተብሎ ይታሰባል ብለው ይሰጣሉ ትንቢት አይደለም የሚናገሩት ተጨባጭ ነው ወይ ይሄ ትውልድ ይሄ ሀገር ከዚህ በኋላ ይወድቃል ይላሉ የሚለካው በማን ነው በወጣቶቹ ጠንካራ ወጣቶች ካሉ በእነዚህ ወጣቶች ነገ የሚያፈሩት ትውልድ የሚፈጥሩት ልጅ የሚያስገኙት ቤተሰብ ምን አይነት ቤተሰብ ነው አላህን የሚፈራ ትውልድ ነው ነገር ግን ከአላህ መመሪያ ያፈነገጡ የነብያቸው ሱና የጣሱ በእምነታቸውና በሱናቸው ያፈሩት ውልድ ከሆነ ውድቀት ነው
የመጨረሻ ቃል አንዲት ነገር ተናግሬ ዘጋዋለሁ። የአንደሉስን ታውቃላችሁ? ስፔን ለስምንት ክፍለ ዘመናት ሙስሊሞች አስተዳድረዋታል። ለስምንት ክፍለ ዘመናት ቅድም እንደነገርኳችሁ በአንድ ወጣት የተከፈተች ናት። አንድ ወጣት በርበር የምትባል ሞሮኮ አካባቢ ገጠር ላይ የሚገኝ ወጣት ነው የከፈታት። ህልም ነበረው። በህልሙ ያንን ባህር ተሻግሮ ማለፍ እንዳለበት ያስብ ነበር። እስልምናን ተቀብሎ እውን አደረገና ያኔ ተከፈታት። አንደሉስ ላይ ገቡ። ለስምንት ክፍለ ዘመናት አንደሉስን ስፔንን ይዘው ሙስሊሞች ማስተዳደር ጀመሩ። አውሮፓን ከስፔን ላይ መሩት። የሙስሊሞች ከስፔን መልቀቅና ውድቀት መቼ መጣ ተብሎ ቢታሰብ ፖርቹጊዞች በወቅቱ ኃይል የነበራቸው ኃይሎች ፖርቱጋሎች ነበሩና ሶስት ጊዜ ሙከራ አደረጉ። አንድ ጊዜ የላኩት መጀመሪያ ጦር አይደለም የላኩት፣ ሰላይ ቡድን ነው የላኩት። ወጣቶቹ እንዴት ናቸው የሚል የስለላ ቡድን። ወጣቶቹ ዲናቸው ላይ ናቸው ከዲናቸው ውጭ? ዲናቸው ላይ ከሆኑ አንዳሸንፋቸውም ነው ወጣቱ ዲኑን ከያዘ። የመጣው የወጣት ግሩፕ መጥተው ሲመለከቱት ይጃድሉን ይከራከራሉ። ተጠግተው ሲያቸው የሚከራከሩት በተፍሲር ነው። ابن عباس ينفسروا لابن مسعود ينفسروا له يعني ما زالوا في دين هؤلاء الشباب الذي وطاطوش ديناچو لايناچو አንናሸንፋቸውም ብሎ የሰላይ ግሩፕ ይመለሳል። ከተወሰነ ጊዜ በኋላ ሁሉም ይላካል። አሁንም የሚከራከሩት በሐዲስ ነው። في ترتيب البخاري يسوي البخاري ترتيب لا ايه حديث ነበር መጀመሪያ حديث ነበር መጨረሻ هؤلاء الشباب ما زالوا في دينه اخيرا በሶስተኛው ጊዜ የተላከው የሰላይ ቡድን ስፔን ምድር ገብቶ ሲያገኝ ምን ያገኙ ይሏቸዋል መሰላችሁ? እየተንቀሳቀሱ እንዳሉ መንገድ ዳር አንድ ወጣት ልጅ አለቀሳል። እይታቸውን ሳባቸውና ዞር ብለው ጠጋ ብለው አናገሩት። ምን ነክቶህ ነው? ምን አገኘህ? አሉት። ፍቅረኛ የከዳችኝ አላቸው። የዚህ ሰዓት ላይ ነው ይላባላል ፖርቹጊዞች፣ አሁን ጊዜው ደረሰ ሙስሊሞችን መጣል የምንችልበት። የሙስሊሙ ወጣቶች እምነታቸውን ለቀው በተራ ነገር ጊዜያቸውን የሚያሳልፉበት ነገር ተፈጥሯል። አሁን እናሸንፋቸዋለን። በዛቸው አመት ጦር ሰበቁ። ስፔን ላይ ስምንት ክፍለ ዘመን ያስተዳደሯትን ምድር ሙስሊሞች ለቀው እንዲወጡ አስገደዱ። ሙስሊሞች ተሸንፈው ወጡ። በምን? በወጣቶች አኽላቅ መበላሸት፣ በወጣቶች ስነ ምግባር መፍሰድ፣ በወጣቱ ስነ ምግባር መበላሸት፣ ከእምነቱ መውጣት፣ ከነቢዩ መንገድ ማፈንገጥ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ይህ ታሪከኛ ታሪክ ነው። ስለዚህ አሁንም ያ መጅድ ይመጣል ተብሎ ከታሰበ ወጣቱ ወደ ዲኑ መመለስ አለበት። ውድቀቱ ይቀጥል ተከተባለ ወጣቱ እንደፈለገ ያገኘውን አቅጣጫ ተከትሎ ሌሎችን ሞዴል አድርጎ መጓዝ ይችላል። ስለዚህ የእስልምና ጉዳይ የሚያሳስበን፣ የኡመቱ መስይር የሚያስጨንቀን እስልምና በዚህ አይነት ሁኔታ መቀጠል የለበትም፣ የሙስሊሙ ተጨባጭ በዚህ ሁኔታ መጓዝ የለበትም ብለን የምናስብ ወጣቶች ሁሉ ራሳችንን ከዛሬው ዕለት ጀምረን እንወስን። አላህ ጋር ቃል እንጋባ ለመለወጥ ለመቀየር። ከተቀየርን ለውጥ ይመጣል። ላለመቀየር ከወሰን በዚሁ መከራው ችግሩ እየጨመረ ይሄዳል። አላህ ነገ ጧት ለእስልምና ተስፋ ካደረጋቸው ሰዎች ለእስልምና ስቃይ ሁነው ለእስልምና መከራ ሁነው እስልምናን ችግር ላይ ወድቀው ጥለው ከሚጠየቁ ሰዎች እንዳያደርገን አላህን እየጠየቅኩ እኔ በተናገርኩት እናንተ በሰማችሁት አላህ የሥራ ሰዎች ያድርገንላለሁ። ጃለኒ ላሁ ወኢየኩም መስተሚዑ ልቀውለ ፈየተቢዑን አሕሰነ ወቢላሂ ተውፊቅ ወሰላሙ ዓለይኩም ወረሕመቱላሂ ወበረካቱ። يا ويح قلبي ما دهاك دارك الميمون أضحاك المقابر كل جزء منك بحر من دماء كل جزء منك مهدوم المنابر أمتي يا ويح قلبي.